السلام عليكم. في هاد لا فيديو هادي ان شاء الله غنحاولوا نفهموا كوبي اكتيفيتي اللي هي اون اكتيفيتي تري امبورطونت في لانجيسيون دي دوني من لانجيسيون دي دوني اللي هي لا parmi les premières étapes في داتا انجينير. غادي نشوفوا لي كومبوزونت ديال كوبي اكتيفيتي، غادي نشوفوا ان اكزامبل كومون كوبي لي دوني من مثلا واحد ليك هاوس dans un workspace ديمو باغ اكزومبل ديف فيغ لو ورك سبيس ديمو، ولا نقدروا نكوبيو لي دوني من ا دي ال اس. مثلا من ا دي ال اس عندنا في داتا ليك باغ اكزومبل داتا ليك ديالنا لو داتا يكونوا دي فيشي هنايا ان فيشي ونكوبيوه فيغ ليك هاوس. دونك سي على حسب لو كونتكست اون في ديال البروجي. دونك باش نفهموا لاكتيفيتي دونك غادي نديرو ان كريو اون بايبلاين، دونك داتا بايبلاين نسميوها كوبي بايبلاين. دونك بايبلاين انجيسيون. et après غادي نقلبوا على لاكتيفيتي كوبي اكتيفيتي ونديروا لها لا كونفيغوراسيون ديالها. دونك كوبي اكتيفيتي بالنسبه للكوبي اكتيفيتي دونك كاين هنايا غدير ليها واحد السميه ان بو بارلونت كوبي داتا باغ اكزومبل كوبي داتا from workspace لوكا ديالنا dev to lake house bronze demo workspace demo. La source donc c'est un workspace c'est un lake house. دونك ليك هاوس غنديرو نقدروا نكتبوا الا كانوا عندنا لي زايتيم بزاف هنا نديرو مور غيطلعوا لينا هنايا وان ليك. نشوفوا غير وان ليك دوكو work space dev. Donc c'est les chaos en ordre de les chaos bronze files. On va parcourir, on va aller parcourir le fichier. C'est un fichier JSON. Voilà, celui-là comme exemple. Donc le format, donc le setting c'est un JSON. Là si on veut faire la compression, non on veut pas. Par exemple là c'est JSON. Alors la destination, donc ça sera vers lakehouse. Donc pour être sûr dans notre lakehouse démo on va faire comme ça. نشوفوا démo lakehouse bronze نريجستريوه على فايل ولا تيبل اللي بغينا. دونك غنديرو على شكل فيشي نسميه raw data par exemple. ناخد le nom نحطو في un répertoire raw avec le nom. Donc c'est un fichier, donc c'est un fichier JSON. Donc le mapping ce sera la même setting. Donc voilà, là c'est fault tolerance si on veut par exemple éviter skipper par exemple les lignes en fait qui sont pas incompatibles. Ça c'est on va pas faire tout ça par l'instant. Donc on va donc configurer donc l'activité ديالنا غادي نجيو نديرو valider close وباش نيكزيكوتيوها غنديرو ليها run save and run. le suivi de l'exécution غيطلع لينا هنايا
كتشوف بأن la pipeline ديالنا elle est en attente et en progress كتريفريشا chaque 5 secondes même chaque 5 secondes je pense ou même moins sinon تقدر تكليك على هنا تريفريشيه. بالنسبة للاكتيفيتي في الكانفاس فاش كنكليكو على برا ديال الكانفاس تقدر سي او نيفو ديال البايبلاين هادو لي بارامتر فاريابل مي الا بغينا لاكتيفيتي ديالنا او نيفو لاكتيفيتي ديالنا نزيدو دي بارامتر ولا نكونفيغورو كنكليكو عليها كنقولو لداخل لاكتيفيتي. سينو باش نخرج على برا كنكليكيو برا ديال في الكانفاس وكما كتشوفو لا بايبلاين ديالنا سكسي دونك il est bien exécuté donc on peut voir le output هنايا donc نمشي نشوفو workspace bronze on va ouvrir lake house ديالنا خاصنا نلقاو normalement un refresh نلقاو voilà un répertoire row et à l'intérieur le fichier ديالنا JSON donc c'est ça copy activity. Donc voilà. Sinon comme قلت في الأول ça peut être par exemple les données عندنا dans la pratique في les grands projets كيكونوا عندنا les données في data lake sur dans un landing zone مثلا في Azure وكنكوبيوهم من تما ليك هاوس في فابريك باش نديرو بروجي نديرو لاركتيكتور ميداليون. دونك كنكوبيو ديك لي دوني اللي في ADLS ونحطوهم في ليك هاوس في الفورما بروت يعني ما كنديرو لا ترانسفورماسيون لا والو et par la suite on fait des traitements avec dans la couche silver et par la suite gold. Donc voilà, donc c'est ça le but de cette vidéo là. Et à la prochaine.